زمانہ علیہ السلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہم وعلیٰ آبائہ فی حاضر ساعت وفی کل شہر من ساعت العلم والنار ولی محافظ مقائد مناصر مدلل حتى تسكنه أرزقة ومن وتمت فيها طويلا. يا رب محمد وآل محمد باجل فرج آل محمد. اللهم صل على محمد وآل محمد. مل کے صلوات پڑھو آل محمد ذات. جمعی آل محمد بلندن بلندتر صلوات. اپنی اپنی دعاواں دی منظوری واسطے بار دیگر صلوات. حاضرین مجلس دعا ہے محمد والے محمد تھوڑیاں ڈیوٹیاں قبول فرمامن. مولا چاکنوں اس بارگاہ نو آباد و شاد رکھے. بانیاں نے مجلس دی یہ سال دی محنت لنگر نیاز ماں حسین دی منظور فرمائے. میری شان دے آزادار وسط رمن آباد و شاد رمن. شیعہ سنی جتنے آئے بیٹھے ہو مولا تانوں عرشاں دے بخت لاوے. امام زمانہ علیہ السلام دا ظہور ہوے سادات دے ویڑے آبادوں میں. بڑی خوبصورت تے پیاری مجلس پڑی ہے میرے بھائی نے حبیب رضا حیدری صاحب کمال ذاکر اچھا انسان. ذاکر وہ چنگا ہوندا جڑا انسان ہی چنگا ہوندا. ساڈی اتھے کوئی اوقات نہیں اسا ککھ وی نہیں. جو کچھ ہے انہاں دی جتیاں دا صدقہ. عملاں دا دار و مدار ہے نیت تے. نیت ٹھیک ہے تے ہر عمل قبول ہے. نیت ویڑی ہے نا تو باویں مکہ ہی لگا وائیں. جو دل سے ذکر شاہ کربلا نہیں کرتا بس میں نوکری شروع کر لوں. ٹائم ہی تواڈے سامنے ہوئے ہن اے پریشان نہیں ہونا. جتنی دیر تساں بانا میں کھڑا جی. میں بھی کھڑا. اے رباعی ہمیشہ میں پڑھتا ہوں نا میں نے بڑی پسند ہے بلکہ سبق ہے میرے واسطے. جو دل سے نوکر ہے میں بسم اللہ کر رہا ہوں زندگی میں. جو دل سے ذکر شاہ کربلا نہیں کرتا وہ ایک سانس کا حق بھی ادا نہیں کرتا. بڑی مہربانی. کوئی ہو جاوے باہم ذریت عمران ہے تو باہم کوئی بڑا خان ہے تو سردار ہے. اتھے سارے نوکر ہیں. اے بھی شکر کرو جو آل محمد ان نوکروں کی لسٹ شمار کریں. جو دل سے ذکر شاہ کربلا نہیں کرتا وہ ایک سانس کا حق بھی ادا نہیں کرتا. سخا کے ملک کا وہ تاجور ہے میرا حسین. عطا کے بعد کبھی تذکرہ نہیں کرتا. کیا بات. یا علی یا علی. بنے آکھے نبی دیئے چار بیٹھیں کوئی کسی نہ لڑائی جھگڑا نہیں. خدا گواہ شیعہ سنی مشترکہ مجمع کوئی کسی دی دل آزار ہی نہیں. ہر کسی دا اپنا اپنا کی دے. اسا کسی نے چھڑین دے ہی نہیں. جی میں نے کوئی شروع تو کروں میں تھوڑے جا ماحول بنا لاؤں تاکہ فٹ ہو جاویں نا. میں ادا بھائی چار نہیں اٹھ بناؤ دا بناؤ جتنی ہیں اساڈا کوئی اعتراض نہیں. تیری اپنی تحقیق ساڈی اپنی تحقیق. نبی علی کا اثاثہ کہاں سے لاؤ گے. میں جتنی پڑھائی کرے سن ایک پاسے تھے. اے رباعی ایک پاسے
اس ربائی دا وزن ویکھنا ہے، ادا نتیجہ ویکھنا ہے۔ نبی علی کا اثاثہ کہاں سے لاؤ گے، جو دے خدا کو دلاسا۔ کچھ بندے سر ہلیں دے پین بلیں دے نہیں پہ، آ بھائی چادر والا جلدی آوی۔ نبی کے علی کا نبی علی کا اثاثہ کہاں سے لاؤ گے، جو دے خدا کو دلاسا۔ اچھی آواز نال، جو دے خدا کو دلاسا۔ کہاں سے لاؤ گے، میں چار بیٹیاں گھر مان لوں محمد کی، حسین جیسا نواسا کہاں سے لاؤ گے۔ کیا بات ہے، آئے نہ جو سمجھ میں وہ حویلی بتول ہے، آئے نہ جو سمجھ میں وہ حویلی بتول ہے، وہ رہتا ہے جس میں دین وہ حویلی بتول ہے۔ جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوستو، وہ جنت کی مالکن تو اکیلی بتول ہے۔ ذکر دا اجر دیونا حسین دی ماں۔ شام ہو گئی تے نہ ہوئے آ شام، میں کائنات قربان کر دیگر دا ٹائم ہے۔ میں جڑے ویلے دایاں نا بانیان دا حکم بابا جی
آج سارا دل جو سان دردن آلوین سنا سکھ دیئن تر گئیاں علی دیئن دیئن اس دیگر بڑا اوکھا کیتا زہرا دیئن دیئن جڑا آئے نہیں کریں دا او شام ڈٹھی نہیں میں ممبر تے کھڑا پوری ذمہ داری نال پیا دا کافی سارے زائرین موجود ہو سن آج بھی اس بعد آج جو کوئی شریف مرد چٹے دی نو لگ نہیں سن جس بازار جی کر میں صدقے جاواں آزادار ہیں رو کے پہ فرمائیں ذریت عمران دعا منگے علی نو اللہ دھیاں نہ دے گا میں صدقے جاواں میں ادا دھیاں تے دھیاں حوصلہ علی دیاں دھیاں دا میں ادا ہونا اللہ جانے جی دی وطن تے ولی کی ایک بار سارے آخن ہائے کری بارا چمن واہ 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 او میں کائنات قربان کر چھوڑا کڑا نہ تھکن والی قوم شیعہ سن کتنے آ بیٹھے بابا میں نو کرام آدھی رہی ہے ویر بدماش لوگ دیا پردہ دار میں کلی نہیں میری پر جائیا نال شالا شیا نہ ہو آدھی رہی پڑھ نماز بھیڑ دربا پی گن دیے میں صدقے بنا میں دیاں قربان کر چھوڑا بڑا سونا ماحول کر چھوڑا بی بی جدا وطن منجے بڑا اوکھا جائے مین مینو لکھ بھیجے حالات دمشق دے سارے وہاں کیڑے دی بازار چ رش ہوندا اے کڈا ہوندے ن باند با بازار واہ بھائی واہ میں صدقے جا رونڈ بھائی رونڈ رو لو حوصلہ کیڑے دی بازار وچ رش ہوندا کدا اونن باند با بازار سمجھا کے پڑا میری سینڈی کنی دے نام جاندہ شیرین پانچ سال آلیا دے کول قرآن پڑھ دی رہی پنجویں سال تو بعد قدمہ تے آ کے دیے سینڈی جادہ دے میں وطن میں نہیں
بيبي آتمان کیا دیئے بی بی میرے وطن دا نام شام ہے تو تھکا بیٹھا شام دا نام آیا ہے میری سین تلیاں ٹیکی ہیں اللہ گواہ ویالیا دے دویا جگتے آئیں بی بی آدیا جدا وطن ونجے میں نو لکھ بیجے حالات دمشق دے سارے وَاكِرَدِي بَادَار وِچْرَاش هُوندَي كَدَا هُوندِن بَادْبَا وَا بَي وَا بَادَار نو کرام قَمِدَا بسم اللہ قَمِدَا بی بی آدیا در ساد تو فاصلہ اونا آپ گھنے اتھو کتنا پان دربارے چھڑے آئے میری سین ماتم کر کے آدھئے کیا لوگ سلوک کریں دیل جدا آمین پردہ پردہ دار جی کرام آئے بھولی شام حوصلہ کیا لوگ سلوک کریں دیل جدا آمین ایک روخے سینڈ قدمت ہتھ لایا سا اوکھا جوین بانی مجلس تیری زندگی دراز آج علی دیاں دیاں تیری مہمان بڑا خوش نصیب ہے وطن تے والائی اولاد رہ بیٹھے ہو رات اوکھی گزاری صبح یہ دینو نال آکے گلیج بج دی ودی کہیں بلے کہیں گلیج کہیں بلے کہیں محلے چھ کہیں بلے کہیں چوکے چھ اس چاکہ لیو من والم عباد کا سمیں شام دا کوئی ہو جیا چوک آیا ہے کوئی ہو جیا ماہور لٹھا سمود بھا جنی سیند پاس خات لکھیاس روکیا دیا تیر ونجا چوک ان شام شہر دے ان آٹھ بازار دے بابے ایک ساد والا دروازہ ہے جتھے ظلمان دا گرن گرداب نوکر نوکر تابداراں تو چھڑی ہائے کی دیئے بازار چوک جھن پئیے مدینہ لپاس سے منہ کر گیا دیئے نہیں لائے کی شام او شریف حوصلہ حوصلہ میں کھڑ بازار وچ دے دی پئیاں پینن لوگ شرابے ماتم کر کے دیا لیا نہیں لائے کشان اندہین ماحول خراب میں کھڑ بالار ویچ دے دی پینا گزر گئے موسم گزر گئی رتی بن پرانے اٹھ ملے تھکا بیٹھا جی کر میں صدقے جاواں
تُساں گل سنی نہیں من بہت پیارے لگدے ہیں جو ماتمیین آزادار ہیں ہر ملے سے سونا رون ہیں او پہ فرمین دنیا تبنا دنیا دا دستور ہے پیوان دے پتر بدلے دینے اللہ جانے کیڑا جرم آزارا دیا دیا دا لوگ آدن شیعہ رونے میری گل دا جواب دے ہر مذہب دا میرا علم تے ہتھ ہیں ہون میں بابا جی توڑی گل دا جواب دے ونے شام بہن اوکھی گزاری ہے تریڈی شام دے بارو کھڑیاں رہیاں سجدے رے بازار کھڑیاں رہیاں لیڈیاں دیاں ہون تیری گل دا جواب دے ونے چانا مستور بازار جولی چاکے دعا پہ منگنا مولا تنو شام بکھاوے اکھا نالو بازار ویکھیں جتھے بیکے تر دی رہی جتھے آدھی رہی پڑھ قرآن بدماش حسنے پہنی جتھے آدھی رہی شبیر میر رول گئی جتھے آدھی رہی میرے یتیم رول گئے حوصلہ حوصلہ میرا بھائی آدھا صرف مسائب پڑھو جگر سنبھال تریڈی شام دے بارو کھڑی کڑا سوچے ہی کون کھڑی جدہ تیسرا دن چڑھے آئے پہلے میں اپنی اماما بھینا سیدزادیوں کو معافی منگساں وات بزرگاں کل معافی منگساں بڑا اوکھا جیا سکیر جیا لفظ دے شالا میری زبان نہ ہویا اے میں لفظ ادا نہ کراں مگر پردہ دے ماں میں شمر بننا
تریڈی شام دے بارو کھڑیاں رہی جدا پوری شام سج گئی چوتھا دن چڑھے آئے شمر حرام دادا یزید کول آیا ہے آنکھو لانت لے کے دے ظالم بازار سج گئی نی دربار لگ گئی نی نمی شرابہ چل دیا پہین لوگ نچ دے پہین ڈھول وج دے پہین ہنڈ سالی دیا دیا نو کیڑ رنگ چھو نہیں تیرہ کئی پتھا دے دے لے کتا بکواس کر کے آدھا اگے سار ہوں ملے میں بھولیا نا میں قرآن دی قسم میں بھولیا نا اے علم کہندا اے سرکار وفا دا مینو پاک علم دی قسم اے برا میری سین دے 18 اے مان عباس دے آئی ظالما دا مارو پتھر سچ تنو کر گئی ہے جرنیل عباس دا سار ہوئے زینب دین کری رماتم آنکھے ویکھ کے غازی میری اپنی قسمت مقدر علی آنکھیں جڑی حسین نو رون دی سال دی میں نتون دی بانی دی سوکھیاں دربار نہیں آئیں جی کر ظالمہ دا جرنیل عباس دا سار ہوئے زینب دین کری آنکھیں ویکھ کے غازی تیرا اپنا بے تہاڈی دعا دا صدقہ پہلی واری میں جدہ شام گیا بڑی حسرت آئی جو میں شام ویکھاں او بازار ویکھاں جتو زارا دی دھی چپ کر کے لاتا اذان مل دی پئی ہے اس اذان تے بڑا خرچ ہوئے یلی دیا میں صدقے جاواں اذانا مل دیا رہی ہیں کھڑیا رہی ہیں علی دیا دیا میں صدقے جاواں میں کتنا دساواں کرسیاں تے پون والے تھک گئے علی دیاں دھیاں چپ کر تے کھڑی رہی ہیں کوئی بازار نہیں کوئی چوک نہیں جتھ زہرا دی دھی نہ لگی ہوئے جھل جھل کے پتھر شراب بیچ ماستریاں
حوصلہ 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 پردہ کھڑی رہی جڑے المارے دے نوکر بیٹھے زندگی دا پتہ کوئی نہیں ماحول بڑا سونا بن گیا اج میرے دل جو گھر تائی رو کھڑی رہی اللہ جانے کتنے گھنٹے بعد شرابی سر چ اے کمینہ نے کہہ دے بی بی اپنا تعارف کرا تو کون ہے مر ونجا میں نہ کرا جویں فضا دی کان تے متھا لائی کھڑی آئی ماتم کر گیا دی میں اس جرنے کر لے بابا ساتھ لے کے دربار زیادہ فاصلہ کوئی نہیں 70 قدم دا فاصلہ ہے تو میں سیداں کئی دفعہ دا دوار ہاں میں پاک توحید دی قسم میں پاک منبر دی قسم انہا 72 گھنٹے چلی دیا دیا پدرا ادا نہ سنی رو دے پین رو کے در دنیا تمنا نسا علی دی دھی دربار اس کی میں تعرف کرایا ہے رو گیا دیا میں اس جرنے آخری بین سونی مکان ہو گئی قاتل انامہ تو رستے پین علی دیاں دیاں دے دیا ایک بغیرت سنٹر چوٹھے ہیں بی بی میں نے اتنی ہمت دے اے میں وین کر لما تو سمجھا لما سنٹر چوٹھے ہیں ادھے ہاتھ چنے چولا ہے آئے تخت سامنے آیا ہے دیکھ کے دا یزید میں نے ڈھیر انعام دے میں کم وڈا کیتا ہے یزید دا کیڑا کم کیتا ہی اے کمینہ دا غور نال ویکھ اے عام چولا نہیں اے حسین دا چولا ہے اے علی اکبر دے بابے دا چولا ہے میں ہتھا نہ لہایا ہے یزید کے دے ظالما میں تا سنیا حسین دے جسم تے نیڑے لگے ہوئے آئے تی لگے ہوئے آئے او بدماش میں نو ڈسا چولا کیویں لہایا ہی کتا بکواس کر کے دا میں لہایا میں چھنگیا بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد کریم اللہ خالق اللہ مالک اللہ بادشاہ اللہ اے تمام تر بلندیوں اور بڑائیاں دے مالک اللہ
تجھے جناب زہرا کی بیٹیوں کے شام کے بازاروں میں خطبوں کا واسطہ، بیبیوں کے پردوں کا واسطہ، بیبیوں کے دکھوں کا واسطہ، شہدائے کربلا کا واسطہ، امام زمانہ بادشاہ کا واسطہ، کریم اللہ، خالق اللہ، مالک اللہ، ذکر عظیم کو اپنی بارگاہ عظیم اچ قبول و مقبول فرما۔ چودھری برادران دی اس کوشش کو مالک کامیابی و کامرانی نصیب فرما۔ چودھری برادران دے رزق حلال اچ اضافہ فرما۔ بھائی جان چودھری عمران اور اس دے خاندان دے جتنے بھی بچے مالک ہیں انہاں دی حفاظت فرما۔ یا اللہ انہاں دے والدین دا سایہ سراں تے قائم و دائم فرما۔ چودھری عمران صاحب دی والدہ دی زندگی دراز فرما۔ انہاں دا سایہ انہاں دے بچوں تے قائم و دائم فرما۔ چودھری صاحب دے بھائیاں دی زندگی دراز فرما۔ انہاں دے پورے خاندان تے مالک اپنا خصوصی کرم فرما۔ مالک بھٹی برادران دی وی کوشش اور انہاں دا اس ذکر وچ حصہ مالک اپنی بارگاہ وچ قبول فرما۔ ہور وی اس چک دے جتنے سادات و غیر سادات جائیں جائیں اس وچ حصہ گدا ہے مالک، انہاں دے لنگر نیاز کو اپنی بارگاہ قبول و مقبول فرما۔ اس چک دی سادات برادری دی زندگی دراز فرما۔ سید تجمل شاہ صاحب دا سایہ انہاں دے خاندان تے قائم و دائم فرما۔ پیر سید شمیم شاہ صاحب دے درجات بلند فرما۔ کریم اللہ، خالق اللہ، انہاں کو اتحاد و اتفاق نصیب عطا فرما۔ تمام شیعان علی اور اہل سنت برادران کو اتحاد و اتفاق نصیب فرما۔ مالک اس چک تے اپنی خصوصی رحمتاں دا نزول فرما۔ مالک اللہ، خالق اللہ، اس چک تے اپنا خصوصی کرم فرما۔ یا اللہ اس بارگاہ کو ہمیشہ قائم و دائم فرما۔ یا اللہ اس بارگاہ اور اس مسجد پاک دے جتنے بھی معاونین ہیں انہاں دے لنگر نیاز وچ اضافہ فرما۔ اور معاون دے جتنے بھی بزرگ اس جہان فانی تو چلے گئے ان مالک انہاں دے درجات بلند فرما۔ یا اللہ تو رحمان و رحیم ہے، ہماری دعاؤں کو قبول فرما۔ یا اللہ جتنے بھی ذاکرین ذکر عظیم چاہے ان مالک انہاں دی اپنی حفاظت فرما، انہاں دے سفراں کو آسان فرما۔ جیرے جیرے لوگاں نے اس ذکر پاک کے جتنے لائیو چلان والے جتنے بھی ماتمی جائیں جائیں جیری بھی ڈیوٹی کیتی ہے، پولیس تو گھن کے، ٹی ایم اے والا تو گھن کے، جتنے بھی آزادار ماتمی مالک تو بہتر جاننا ہے مالک، سب دیاں ڈیوٹیاں کو اپنی بارگاہ وچ قبول و مقبول فرما۔ یا اللہ تنویر کربلائی دی کوششاں کو کامیابی و کامرانی نصیب فرما۔ چودھری صاحب دے ایک عزیز جڑے بیمار ہیں کہ نہ ہوں بھانجی، یا اللہ تجھے جناب زہرا کے شکستہ پہلو کا واسطہ، امام زین العابدین علیہ السلام کی تکلیفوں کا واسطہ، جناب سکینہ سلام اللہ علیہا کا واسطہ۔ چودھری صاحب دی بھانجی کو مکمل صحت یاب فرما۔ جناب تنویر کربلائی دی اس کوشش کو جریو کئی پچھلے مہینہ دو تو مالکوں کر رہے ہیں اور آج اس دا سمر پاکا نے انہاں کو عطا کیتا ہے، مالک اس دی نوکری کو قبول فرما۔ ہور بھی جتنے جتنے بھی آزادار ماتمی، یا اللہ مالک جائیں جائیں جیری جیری کوشش کیتی ہے اس کو کوشش کو کامیابی و کامرانی نصیب فرما۔ سارا بیٹا ہے کامر ہے، اس نے بڑا اچھا کام کیتا ہے ذکر پاک واسطے، او دی محنت کو قبول فرما۔ علی کبیر والا، جرار آزاداری اور جتنے بھی آزاداری علی آئین، مولا انہوں دی نوکری کو قبول و مقبول فرماوے۔ بھائی محمد زیب صاحب اور ایک سید ان انتالی چک دے سید فخر شاہ صاحب، مالک انہوں کو جلد رہا فرما۔ کریم اللہ بھائی جان صداقت دی والدہ دے درجات بلند فرما۔ چودھری صاحب دے جتنے بھی بزرگ اس جہان فانی تو چلے گئے سب دے درجات بلند فرما۔ حاجی الیاس صاحب دی مولا جوری بھی نوکری اے، مالک اس کو اپنی بارگاہ الہی چ قبول و مقبول فرما۔ مالک میں کہیں کہیں دا نہ گھن سکنا، جائیں جائیں اس آزاداری اس ذکر چودھری برادران دا ساتھ دیتا ہے، محنت کیتی ہے، کوشش کیتی ہے۔ اکرام بھائی دا میں پہلے بھی ذکر کیتا ہے، مالک انہاں دے رزق حلال وچ اضافہ فرما۔ انہاں سارے بھائیاں دی محنت کوشش کو مالک اپنی بارگاہ وچ قبول و مقبول فرما۔ مولا علی ساؤنڈ، بالکل ساؤنڈ والا، ماشاءاللہ بہت اچھا ساؤنڈ جی، کامیاب ساؤنڈ چلے آج دے دن وچ۔
مالک علی دی زندگی دراز فرما اس دے کاروبار وچ وسعت عطا فرما یا اللہ جتنے بھی آزادار ماتمی مرد و خواتین جائیں جائیں اس ذکر پاک وچ حصہ گدے اس ذکر کو سنن واسطے تشریف گھن کے آئیں اس 76 چینک کو انہا رونق بخشی سارا دی محنت اپنی بارگاہ اچ قبول و فرمول مقبول و قبول و مقبول فرما یا اللہ تیری بارگاہ اچ حاضر ہوں اگلے سال تک یا اللہ اس ذکر عظیم دا جرہ بھی اجرے او میرے بھائیاں کو نصیب فرما ایک دفعہ ود دعا اے 76 چک دے سادات دی زندگی دراز فرما اور جتنے بھی آزادار ماتمی اے امام بارگاہ بن رہے اے مسجد پاک بن رہی ہے ضروری نہیں کہ صرف چندہ کیتا جائے تا تساں شریک ہو سب اس عظیم بارگاہ کو بنان واسطے تساں مدد کرو سادات برادری دی اور اس چک دے بھی جتنے آزادار و مومنین ہیں انہاں کو بھی گزارش ہے کہ اس عظیم بارگاہ کو بناون واسطے ماشاءاللہ دیکھو یہ کتنا خوبصورت سٹرکچر بن گیا ہے اور انشاءاللہ یہ تواڈے تعاون نال انشاءاللہ بہت جلد انشاءاللہ ہووے سی مکمل ہووے سی تساں سارے اس بارگاہ وچ حصہ گنو مالک ہمارے جتنے بھی بزرگ ملک صاحب بھی موجود ہیں مالک ہور جتنے عزیز موجود ہیں جتنے بھی بھائی موجود ہیں سارے بچے موجود ہیں مالک انہ سارا دی آمد کو اپنی بارگاہ وچ قبول فرما مولا دنیا جتنے بھی آزادار ماتمی حسینی بیمار ہیں انہاں کو صحت یاب فرما بے روزگار مومنین کو روزگار عطا فرما بے گناہ قید مومنین کی قیدوں کو رہا فرما تنگ دست مومنین دی تنگ دستی کو دور فرما ساکو صحیح مینج مولا حسین دی آزاداری کرن دی توفیق نصیب فرما تمام آزاداراں کو بہترین ماتمی اور بہترین نمازی بنن دی توفیق عطا فرما جتنے بھی فرامین معصومین ان انہاں تے بہترین طریقے نال عمل کرن دی توفیق عطا فرما اساں ساراں کو پاکاں دی بارگاہ وچ خوشنودی اختیار کرن دی توفیق عطا فرما مولا تو رحمان اور رحیم ہے دعاؤں کو قبول فرما یا اللہ میرے بچے جو بے روزگار ہیں انہاں کو روزگار عطا فرما یری تھوڑی جی کوشش ذکر عظیم چھے مالک اپنی بارگاہ وچ قبول و مقبول فرما اساں بھائیاں دے جوڑ سلامت فرما پیر تیمور شاہ اور بھی جتنے بھی آزادار ماتمی جائیں جائیں جتنی کوشش کیتی ہے سب دیاں کوششاں کو اپنی بارگاہ وچ قبول فرما بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ و علی آبائہ فی حوضہ الساعت و فی کل سا ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہو ارزک طوان و تمتعہو فیہا طویلا اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم متوجہ زرارت مولا بھائی جان دے والد دے درجات بلند پڑے حافظ کہو چھو بسم اللہ السلام علیکم نبی اللہ السلام علیکم یا رسول اللہ السلام علیکم یا خطب النبیین السلام علیکم یا رحمت للعالمین السلام علیکم یا بعث الہدا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ السلام علیکم یا ابا عبداللہ الحسین السلام علیکم یا ابن رسول اللہ السلام علیکم یا ابن فاطمۃ الزہرا سلام اللہ علیہا السلام علیکم یا ابن امیر المومنین سید الوسیین السلام علیکم یا شہید کربلا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم یا غریب الغربا السلام علیکم یا معین الضعفاء والفقراء السلام علیکم یا شمس الشموس السلام علیکم یا سلطان العرب والعجم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم یا صاحب الزمان الامان الامان الامان
السلام عليك يا خليفة الرحمن، السلام عليك يا شريك القرآن. أجل الله تعالى فرجك وسهل الله تعالى مخرجك وظهورك. السلام عليكم ورحمة الله وبركاته. نارا Thank you.